Vara Perxudres Podcast'te. فرات د عقل و زمان زاروکیا من دا نولا ناوی گولکی بو. مزن بو دریا دنز بو. هم بمن وردهات کو لدنی چکاس چم هنه ناوی وان توان فراته. گول دریا دنز چم لهلکی د فکر من دا آوی لکو جخارا ریک چه دکر و لسر بقوت و هیبت خاد دکر خوش او در فرات بو. لسروج هر هاوین ما چند رویان جاری دبیس کو یک د فرید دا فتسیه. فرات به دوانگا نیر د تاویا د گرامرامه دا. د تاویا و دبو فرید. جبر گرما کو هاوینان دنه دسنجراند چاره ل آوا سکی سار اکسری گنج روین بازاره د چون خادکرن فرید و بخارا به گری و هسر یکی فتسی دانین. مشتری دکانا باوی من عالبندک هبو. هستا یکی حنن بو. من ج افندی بوناوی پر حزدکر. بازاره که ج فرید خبره مرناوی هات. لبر پیلین فرید کتبو هستا فتسی بو. بری جنازه وره بر ماله جنکه هر حال دیا هستا بو. بقاسی دبیرا من دا مایه دگوت فراتو جگر کر شواتو چلنگ من چو ناتو من اوغر کروشاندو تا پیای شباب چطو فتساندو. پشتی شینه هفته یا دن کو ایجار شاگرتی وی لشنا غسته خواهات بو دکان هورمور بکره من حزنا لسر روی وی دیبو. حزنا کو فرید لروی وی خسته بو. چه حزنا کا گران بکو حتی نهاجی نولا کو نه دهنی لپیر به لبر جاوین منه. من هم لمکتبا ترکان هم به ستران و سینمایا ابراهیم تاتسس فرات جی بیست بو. لدمکا دریجی من فرات و فرات اینی نحسبانده بون. هین جی فرات بمن صمیمیته بس فرات رسمیه سانکی نولا ناوکی فرمان لسره. اتیمولوگین سر فرات شغلینه تاوی کو تثبیت کرنه کو او کلمه که کف نجی حتی نها جی معنی ندینه. کس نزانه معنی فرات چیه. نه کتاب و کاتب اتیمولوژیا ملت جخارا خاش لهوانیه بس معنی یک دیه دبیجن آوا لچیم فراهات بویه فرات حز دکم جه اتیمولوژیا ملت او اتیمولوژیکو پر راحت نولا کو پر راسبه دبیجه مکه و مدینه جی بکرمانجینه چیه؟ خود آدم و هوا جنت قوتانتنه و آبیتنه روی دنه. آدم وقتا کو دستی خوا آبیتی پیسیرین هوا کو و راموسه هوا گوتیه مکه مدبینه خود مدبینه مکه مدبینه. چیه هلک آدم چیه هلک هوا هلک بویه مکه هلک بویه مدینه مکه مدبینه مکه و مدینه جوه گوتنا هوا چه بونه. حدودین دین و ایمان حدودین انسان چه دکن پر جاران بمن بمعنانه. چونکو تی تاله نفس و نیت در باست دکن وان حدودان کی نخوین وان هلدوشینن. لی حدودین به چمو چیا حدودین طبیعتینه. حکم انسانان لوان نابه او حتی رعده که جی راستی رابردکن. شور مثال تاریخ به هزاران سالن رابردکه که غرب فرید و شرق وی ننولا هفدونه نولا هف نابن. آو هوایا غرب فرید چیه؟ او هیل تم رنگکی دنگکی دردخه پیش و اویندن دکوژه. مثلا وقتا که لوهیلی لغرب فرید کی چه کس بویجی سبا مدنی بونه دخواستیه خوا یونان بحسبینه دخواستیه به زمان آتینای خبر بده. پر ناسه نوسا لوما قومين لغرب فريت چقاس قومين قوين بونجي دبن حكم يونان دا حليانه چونه للشرق فريت كرد مانه ارمني مانه لاز مانه گرجي مانه سورياني مانه و مانه ايرو لتركيه لغرب فريت تبغازي نغازي بزمان خا برابون و رونشتنا خا ترو برو دبي ترك للشرق فريت دوزا كردبون دکی دغازی و وک خب منی و دمینی جی بمن نه سیاسته نه کو انقره و دیاربکر لهف دکن یان لهف ناکن طبیعته کی چبکه جی غرب و شرق فرید لهف ناکن و تجاری جی
تام لهف نکن. غرب و شرق فرات لهلکی فرات بخا لهلکی من دیجله جارا پیشی دکتابین درسان دادی. حتی من دکتابین درسان دادی جی من بری دیجله تجاری ندی بو و نبیهست بو. نه من گوت جبر فرات زمان منی زاروکی من دگوت قی ج چمان رد بجن فرات. یعنی لگوروی زمان من دیجله جی فرات بو. فراتک بو. لسروجه نابنوان فرات حوالن من هبون. لی دیجله نه ناویت کسی بو. بس ج حرف نوی ج رنگ دنگ نوی بمن ورد هات من تخمین دکر کو او ناوی کچانه. سالین یونیورسیته ناوی وی دیجله دما من کچکا پرخلکا ج باتمان ناس کربو از رنزانم گوپا گوپا دل من زیده کربو نروی وی نکنه وی نازنین بری هر تشتی ناوی وی بو. ج ناوی خواه پر حز دکر دیجله ده بلگه اندا به جیه بو ناوی وی لی وی به حرپا جیه دگوت دیجله و مسئله یا گوهرینا جه و جیه جی دگوت. جاره که دیسا وی ده کومه که دا فرقا دیجله و دیجله گوت و بشوندا من جی سر گوهرینا جه و جیه گوت جاران جان جی بحث کرنه دبه جان. لی شاعریا من تسیر لکوما میا شیر نزان و دیجله آور آفات نکر و از شهر دیان جی دور کتم. اتیمولوژی دبیجه دیجله جی کلمه که کهونه و نولا فرات معنی آویجی کس نزانه. لی اتیمولوژیا ملت دبیجه ج تجه چه بویه دیجله. هر دو جی چم، هر دو جی آف یک فراهاتیه بویه فرات، یک تجاهاتیه بویه دیجله. سال 1940 و 1950 خاندکارین کردین لانکره و استانبول لمراسم نابنوان شبین دیجله کمد بونه. مراسم مینا نوروزین وی زمانی. سال 1950 لاستانبول دیسا شبکا دیجله. لمراسم خبرتی کو کرکی موسی آنتر بویه. جماعت دبیجه سبا خاطر وی شوه ما ناو کرک کر دیجله و ناو دبه دیجله. موسی انتر شا میکروفون دگره دست خوا و ملای جزیری دبیجه فیزامه وک نیله لی ام دیجله و فراتن. اگر ام استثنایان بدن هیله که او فرات و او دیجله دوچم لوان اردان چقاس نزدیکی هفدو دبن جی ناگینن هفدو تا لباسرای لهفدو کون. اینی نولا وان کچو خورتین کو هفدو حزدکن اوین لوان اردان ناگینن هفدو لی دا لهف کون دور دچن جوان اردان تا حتی استانبوله. پر دیجله پر فرات مانه حتی مرنه هیه حیات.